بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ اور ناظرین، پروگرام گھن کے حاضر خدمت ہاں وسیب دے حالات۔ ناظرین، اساں ݙٹھا ہے کہ کݙاہݨ سرائیکی وسیب دے ہر شعبے دے نال ہر دور دے وچ ظلم کیتا ڳیا ہے۔ کݙاہݨ بجٹ دی حالت وچ ظلم کیتا ڳیا ہے، مزدوراں دے نال ظلم کیتا ڳیا ہے، کساناں دے نال ظلم کیتا ڳیا ہے۔ ہݨ جیڑھا ہے، ایں ٹائم ہک آواز بلند تھئی ہے شعراء کرام دے حوالے دے نال، شاعراں دے حوالے دے نال، کہ جتھاں پورے پاکستان دے قلم اور کاغذ دے نال جنہاں لوگاں دا رشتہ ہے، انہاں کوں حقوق ݙتے ویندن، لیکن سرائیکی وسیب دے شاعر اڄ وی بیچارے اتنے ک مجبور ہن، اتنے ک مطلب پریشان حال ہن کہ انہاں کول ہک ٹائم دی روٹی کھاوݨ واسطے پیسے کائنی، کیونکہ سرائیکی وسیب دے شاعر صرف پڑھݨ اور لکھݨ جوڳے رہ ڳئے ہن۔ صرف لوگاں، مطلب، دنیا دے وچ انہاں دی واہ واہ تے تھیندی ہے، لیکن انہاں کوں حق نہیں ملدا۔ ساݙے نال جاوید شانی صاحب موجود ہن۔ آپ ماشاءاللہ سرائیکی وسیب دے سب توں چھوٹی عمر دے شاعر ہن اور ماشاءاللہ تھوڑے جیہے عرصے دے وچ آپ نے بڑی ساری شہرت، ماشاءاللہ، شہرت آپ کوں ملی۔ اور آپ کولوں ڄاݨدے ہیں کہ آیا کیا جیڑھی ہݨ ایں ٹائم ہک، ایکوں اساں اے آکھ سڳدے ہیں کہ شاعر حضرات اپݨے حقوق دی آواز جیڑھی بلند کریندے پئن، تہاکوں کیا لڳدا ہے کہ انہاں شاعر حضراتاں کوں انہاں دے حقوق ملسن یا نہ؟ السلام علیکم جاوید شانی صاحب۔ وعلیکم السلام جناب، میں ہک ݙوہڑا سݨویساں۔ ہر پاسوں گھمݨ گھیر اچ ہیں، ساݙے چن ارمان دا کیا پچھدیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ہر پاسوں گھمݨ گھیر اچ ہیں، ساݙے چن ارمان دا کیا پچھدیں۔ کوئی اتھ رل ڳئے، کوئی اتھ رل ڳئے، رل ڳئے انسان دا کیا پچھدیں۔ کیا پچھدیں توں جاوید شانی، ساݙے سئیں ملتان دا کیا پچھدیں، جیکوں پاکستان دا دل آہدن، ساݙے سرائیکستان دا کیا پچھدیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ ٻہوں اچھی ڳالھ کیتی رضوان بھائی۔ اے موجودہ حکومت کیا، سابقہ حکومتاں اچ وی سرائیکی بیلٹ دے شعراء کرام کوں محروم رکھا ڳئے۔ اڄ تک کوئی انہاں کیتے بجٹ، علیحدہ بجٹ نہیں ݙتا ڳیا۔ جتنے وی ساݙے غریب شعراء کرام ہن، حتیٰ کہ وݙے شعراء کرام کول گھن کے سرائیکی وسیب دے چھوٹے شعراء کرام تک اپݨی جیب وچوں کتاباں چھپویندے کھڑن۔ ول انہاں کتاباں کوں مفت تقسیم کرنا، ونڄ کے لائبریریاں اچ، مختلف بک سٹال تے، تاکہ انہاں دی شہرت تھیوے۔ اور میں انتہائی افسوس نال آکھساں کہ کوئی وزیر اعظم عمران خان صاحب اور وزیر اعلیٰ عثمان لیکن جاوید شانی صاحب، ہݨ ایں ٹائم تاں وزیر اعظم وی سرائیکی، وزیر اعلیٰ وی سرائیکی، لیکن ول وی لوگ، مطلب، ایں طریقے دی مشکلات اچ ہن۔ او آہدے نی، گھر دا پیر چول دا وٹا برابر ہوندے۔ ساݙے کیتے ایویں جیویں گھر دے پیر چول دا وٹا۔ ساݙے کیتے کجھ وی نہیں کریندے پئے۔ نہ ساݙے حقوق دی کل ڳالھ کریسن، نہ اڄ ڳالھ کریندے پئن۔ ہݨ ساکوں مجبوراً احتجاجی مظاہرے کرݨے پوسن۔ سڑکاں جاوید شانی صاحب، سرائیکی وسیب دے لوگاں دے نال ہر دور دے وچ مترئی ماں آلا سلوک تھئے۔ کݙاہݨ ساݙا مزدور پریشان ہوندا ہے، کہیں ویلے ساݙا کسان پریشان ہوندا ہے، ساݙی یوتھ جیڑھی ہے، ساݙے نوجوان جیڑھے ہن، میرٹ تے پڑھ کے سامݨے آندے ہن، لیکن ڈگریاں تے چاتی ودن، انہاں کول کوئی نوکری کائنی، کوئی ایسا سیٹ اپ کائنی۔ آیا کیا کݙݨ تک سرائیکی وسیب دے بھولے بھالے لوگاں دے نال اے دھوکے تھیندے رہسن؟ جے تک سرائیکستان کائنا بݨسی، سرائیکی صوبہ کائنا بݨسی، ساݙا اپݨا سرائیکی خطے دا وزیر اعلیٰ کائنا ہوسی، ساݙا اپݨا سیکرٹری کائنا ہوسن، جتنے وی ہن ساݙے اپݨے جیڑھے ٻال پڑھ لکھ کے اپݨے میرٹ تے اپݨے کوٹے دے وچ علیحدہ کوٹا کائنا بݨسی، او تک ساکوں حقوق کائنا ملسن۔ جاوید شانی صاحب، جݙݨ اساں ٻاہر دے کئی لوگاں کوں ونڄ کے ڳالھ کرینے ہیں، سرائیکی وسیب دے مسائل دی ڳالھ کرینے ہیں، تے ساکوں سب توں وݙا مہݨا اے ملدا ہے کہ وزیر اعلیٰ وی سرائیکی، وزیر اعظم وی سرائیکی، سرائیکی وسیب دے باقی وی ڈھیر سارے لوگ ہن جیڑھے، مطلب، کافی ساریاں وزارتاں جنہاں کول رہی ہن۔ اگر اساں شاہ محمود قریشی صاحب دی ڳالھ کروں تے او وی سرائیکی وسیب دے ہن، اگر اساں عثمان بزدار صاحب دی ڳالھ کروں تے او وی سرائیکی وسیب دے ہن، اگر اساں یوسف رضا گیلانی صاحب دی ڳالھ کروں تے انہاں دا تعلق وی سرائیکی وسیب دے نال ہے۔ لیکن آیا کیا ساݙے جیڑھے حکمران ہن، ساݙے جیڑھے، مطلب، اے لیڈران ہن، ساݙے جیڑھے سیاسی لوگ ہن، کیا اے چاہندے نہیں سرائیکی صوبہ بݨنا؟ یا مسئلہ کیا ہے، اصل ڳالھ کیا ہے؟ میں چاہساں کہ ساݙے ناظرین کوں او ݙسو، کیونکہ تساں ہک شاعر ہیوے، تساں لوگ او لوگ ہیوے جیڑھے اپݨے جگر دے خون کوں کٹھا کر کے اونکوں الفاظاں دی شکل دے وچ کاغذ دے اتے لکھ کے دنیا دے وچ پیش کریندے وے۔ ٻہوں سوہݨی ڳالھ کیتی وے، حتیٰ کہ اگر ساݙا صوبہ سرائیکستان بݨ ونڄے، علیحدہ صوبہ بݨ ونڄے، تاں انہاں دے وزیر اعلیٰ، وزیر، مشیر، ایہے ساݙے وݙے سیاستدان ہوسن۔ حالانکہ انہاں کوں اے نہیں نظردا پیا، او اپݨے مفاد دی خاطر، اپݨے ووٹاں دی خاطر، ووٹاں دے دوران تاں سرائیکی صوبے دی ڳالھ کر ݙیندن، ول اڳوں اسمبلی اچ ونڄ کے اپݨے مفاد دی خاطر، بجٹ دی خاطر، فنڈ دی خاطر وطن وسیب کوں بھل ویندن۔ جاوید شانی صاحب، اکثر میں اپݨا ہک شعر ہے، ہک ݙوہڑا ہے، جیڑھا میں وی اکثر پڑھدا رہنا، لوگاں کوں بڑی ساری فرمائشاں وی ہوندیاں، اور تہاݙی زبان جو بڑا خوبصورت لڳدا ہے، میݙے دل وچ درد سرائیکی دا، میں چاہساں کہ او ضرور ساݙے ناظرین کوں سݨے۔ میݙے دل وچ درد سرائیکی اے، میݙا ذہن اسیر سرائیکی دا، میݙی آندی نسل سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا۔ میݙے سارے خواب سرائیکی دے، تعبیر ضمیر سرائیکی دا۔ میݙے سر تے ماء دا قرضہ اے، میں پیتا اے کھیر سرائیکی دا۔ کیا بات ہے۔ جی ناظرین، اساں ڄاݨدے پئے سے جاوید شانی صاحب کولوں۔ جاوید شانی صاحب، آخر دے وچ ساݙے ناظرین کوں کیا پیغام ݙیسو؟ جیڑھا رول فقیر کوں بھل ویندے، او وقت اخیر کوں بھل ویندے۔ جیڑھا ماء ٻولی کوں بھل ونڄے، او ماء دے کھیر کوں بھل ویندے۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، اور اساں تہاکوں ایویں ہی خوبصورت لوگاں دے نال تہاݙی ملاقات کرویندے رہسوں۔ سرائیکی وسیب دے مسائل تے، سرائیکی وسیب دے اتے ایویں ہی ڳالھ بات تھیندی رہسی۔ اللہ حافظ، اللہ نگہبان۔